مزن وزیر محمد شہباز شریف ءِ سروکی ءَ گرماگ ءِ موسم ءَ لینانی ترسیل ءُ لوڈ مینجمنٹ ءِ درگت ءَ اسلام آباد ءَ یک اہمیں دیوانے جم دارگ بوتگ۔ مزن وزیر ءَ تران کت ءُ گوشتگ کہ گرماگ ءِ موسم ءَ لینانی دیگ ءِ نظام ءَ را بہتر بنائینگ ءُ لوڈ مینجمنٹ مناسب طریقہ ءَ کارمرز کنگ بہ باں۔ مزن وزیر ءَ پرمان داتگ کہ ہر کمی ءُ کوتاہی زوت حل کنگ بہ باں، دانکہ گرمیانی آہگ ءَ پیسر متعلقہ ادارہانی کرا بہترین پلان موجود بہ بیت۔ مزن وزیر ءَ دیوان ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گرمیانی سیزن ءَ خصوصاً رمضان مبارکیں ماہ ءِ میان ءَ لوڈ شیڈنگ کم ءَ چہ کم کنگ بہ بیت۔ گیشی ءَ گوشتگ کہ حویلی بہادر شاہ پاور پلانٹ ءَ را مکمل آپریشنل بنائینگ ءِ کار بوگ ءَ اِنت ءُ پاور ڈویژن، پٹرولیم ڈویژن ءُ ایدگہ متعلقہ ادارہاں لینانی پیداوار ءُ لوڈ مینجمنٹ ءِ درگت ءَ ہمگرنچی ءُ رابطہ ءَ بہتر بنائینگ ءِ ہدایت کتگ۔ گیش زانگ بیت کہ جم داشتگیں دیوان ءَ بنجاہی وزیر ہزانگ اسحاق ڈار، بنجاہی وزیر توانائی انجینئر خرم دستگیر، بنجاہی وزیر اطلاعات مریم اورنگزیب، مزن وزیر ءِ معاون خصوصی جہانزیب خان ءُ متعلقہ اعلی سرکاری افسران ہم دیوان ءَ بہر زرتگ۔ وش نیوز، اسلام آباد۔